ڪيان ڪو ڊرامو هاڻي هتي ٿلهه ۾ هونئن پاڻي ڪونهي مٺو. هتي پاڻ کي عرب سڏايان ٿو. عربن جا لباس لٽا به هتان جا آهن نه هي سنڌي آهن. هل هتان جا سادا ماڻهو ڪهڙي خبر. هي ته آهي نه عربن جو. بس چوان ٿو هتي مٺو پاڻي آهي انهي کان ته پئسا ڪڍان هن پلاٽ واري وٽ. الحبيب هيا هيا هي پلاٽ ڪنهن جي آ ڪٿي وڃي ٿي لعنت الڪاري حڪومت نه. اي الله الحبيب هيا هيا. هاء هاء الحبيب هيا هيا خوشبو اچي وئي آ هتي مٺو پاڻي نڪتي آ. هي ڪنهن جا پلاٽ هجتن لعنتن ڪاڏي وڃتن. اچي ٿو هڪڙو امرا الحبيب هيا هيا ڪنهن جو پلاٽ تون. ڇا ادا ڇا ته راڙ اٿئي. الحيا حبيبي هيا السلام عليڪم. وعليڪم سلام. هي پلاٽ ڪنهن جو تون بابا. مانجو آ. هي لعنت تنهنجو پلاٽ هجتن. ها ها. اڙي نڀاڳا تون ڪاٿي مرتن. ڇو ڇا ٿيو. نه ههڙا پلاٽ هجتن تون وري گهر ۾ ننڊ ڪرتن. ڇا هي پلاٽ ۾ جن آ ڀوت آ ڇا اٿس. نه ڀلا غريب هجتن يا امير هجتن. غريب ڀاء اهو پلاٽ. لعنت پوتن تون امير هج ننڊ ڪرتن امر تون لعنت هتي مرتن نه پلاٽ تي هجتن صبح شام. پلاٽ ته ڇا ڪيو منهنجي پوک آ هاڻي حالت ڏس هن پڪ پلاٽ تنهنجا هجتن. ها. الحبيب هيا سچ ڳالهائي آ. مان هاڻي ڪوڙ ڳالهائيندو هي پلاٽ بابا منهنجو آ. ٿل ۾ مٺو پاڻي نه هجتن. ها ها. معنيٰ ائين سمجهه معنيٰ عوام پريشان هجتن سڄو ڪم لهتن ماڻهن جو. ها ته پوء اهو ته آهي سڄي ٺل ۾ ڪوڙو آ. هاڻي ڳالهه مان ڪرتن پر ڪنهن کي نه ڏستن. نه ٻڌائيندم ٻڌاء. جيسين تائين ڪم ٿئتن. ها. هي پلاٽ پڪ تنهنجو هجتن. هائو بابا هاڻي کان هلون مسيت ۾. بس لعنت پوتن تون هاڻي ڪروڙ پتي هجتن. نه بابا. بس قسم کڻتن مسيت ۾ هلتن. ٺيڪ آ بس ٺيڪ آ هاڻي ڳالهه ٻڌتن. ها. الحبيب هيا هيا مون کي خبر پئي آ. ها. هن ٽڪري ۾ مٺو پاڻي نڪتو آ. واه واه. تنهنجو پلاٽ هجتن. ها ها ها. هاڻي تون ڪروڙ پتي هجتن ئي هجتن بس. پڪ مان گرنٽي وٺتن. ها. ها. بس هڪڙا ڪم ڪرتن. ٻڌاء. پهريان ٿورو خرچ جيڪو آهي نه ٿورو اچتن. گهڻو خرچ ايندو؟ معنيٰ سمجهه 5 لک خرچ پهريون هجتن پوء سائين ڪروڙ پتي هجتن. سائين 5 لک هاڻي روڪ ڏيان معني هاڻي. مڇني کڻ اچتن، بورنگ بلڊوزر تي اچتن، هيلي ڪاپٽر تي مان سعودي مون لاهتن. تون مان کي 5 لک ڏهتن، مان کڻي عربستان وڃتن. 5 لک کڻي مڃ اوڏانهن ويندين هالي. اوڏي وڃتن، اتان پوء جهاز ۾ مشني کڻي اچتن، هتي بور هڻتن، مٺو پاڻي نڪرتن، سڄي ٺلهه کي تون لين ڏيتن، ڪروڙ رکين رپيا ڪمتن. واه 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 جو ڪم 5 لک توکي مان ڏيان ٿو ڪري. جلدي وڃتن، مون ڪاري مرتن، تون ننڊ ڪرتن گهرتن ۾ هلتن هلتن. نه بابا مان وڃان ٿو چريا بڻ. خوش نصيب هل حبيبي هيا هيا مٺو پاڻي نڪتي آ. گڏا گاڏا وڪڻان به ڪروڙين رپيا ڪمايان. جلدي وڃتن. جهاز پوء ڪاٿي لهندو سامان وارو. و تون نه جاء ڏستن نه مون ڪاري مرتن، تون ٺلهه جو هجتن نه. سائين واري زمين تي لاهيونس. جاتي به لاهتن مثال سامان هتي کڻي اچتن بس. ٺيڪ آ بس مان کڻي ٿو اچان. 5 لک رپيا جلدي جلدي کڻي اچتن جلدي کڻي جلدي جلدي وڃتن يار دير ٿئتن. نوٽ 5000 جا اٿئي. جهڙا به هجتن کڻي اچتن مون ڪارا ملتن. ٺيڪ آ بس مان کڻي ٿو اچان هاڻي ئي. الحبيبي هيا هيا تون ڪروڙ پتي ڪروڙ پتي هجتن بابا. چنڊ وڃي کڻي اچي پئسا نڪرڻ واري ڪيان سمجهي نه وڃي. ڪيٽ به اربارو ناهي نه مڙئي. جلدي وڃتن بابا جلدي وڃتن. نڀاڳو هلي ڇو دير ڪرتن پئسا کڻي اچتن هلي کڻي اچتن نڀاڳو دير ڪرتن. اڙي هي ڪير اچي ويو. اڙي ته ٻير آ مري وياس. شبير ها ڇا آهي خير ته آهي هي اٽي واري ڇاڻي هي ڇا آهي نڀاڳا وڪڻي ٿو يا. ڇڏ نه چنڊ آ هيڏي نڀاڳا ڀيڻا ائين اچي اچڻ سان هٿ ٿا وجهو نه ڪنهن کي ڏسڻ. ڳالهه ڇا آهي ڇا ڳالهه مسئلو ٻڌ ٿورو ڳالهه ٻڌ. ها مان هتي ٿورو فراڊ ڪيان ٿو. ها هاڻي قرآن کي من نڪرڻ واري ڪر همراهه 5 لک کڻڻ ويا مان توکي به ڏيندم مڙئي 50,000 نڪر هتان منهنجي چوري هل ته ڀڄ وڃي نه. فراڊ. اڙي ها خبر به اٿي منهنجي هل نه نڪر وري سمجهي وڃ. چنڊري مان جان ڇڏائي نه هو به اچي نه وڃي وري. هلتن هلتن ڪاڏي وڃتن مرتن اچتن اچتن. هي وٺ. پورا 5 لک هجتن. پورا پئسا پورا ٿي. مان اعتبار وارا ماڻهو هجتن ڳڻتن نه ڪنهن جا به بس اعتبار نه ڀڄتن. اعتبار ناهي مان اصل ڳڻيا مان پاڻ ناهن. ڳالهه ٻڌتن. ها مان ئي ڳڻيا آهن. اڇا سڀاڻي مان هتي اچتن. ها. سامان لاهتن جهاز تن ته بس هتي بور هڻتن تنهنجو موڪارو ڪرتن منهنجو مطلب آهي ته تنهنجو ترقي ڪرتن بس ڪروڙ ڪروڙ ڪماتن. آهستي ٻڌندا وري. پئسا تنهنجا پاڻي ۾ لڙتن لڙ پاڻي جو لين هڻتن سڄي ٺل ۾ پاڻي وڃتن تنهنجا پئسا پاڻي ۾ لڙتن لڙتن. آهستي ڳالهائي ٻڌندا ماڻهو بس تون هاڻي ڪم پڪو آهي نه سڀاڻي نه. سڀاڻي بس هتي هن ٽيم مان اچتن. ها. تون بس هتي گڏا گاڏا ٻه ٽي تيار ڪرتن ٻه ٽي ڊوزر تن تيون ڪرتن سامان کڻي اچتن. بس ٺيڪ آ مان بندوبست ڪري ڇڏيان ٿو. ها. سامان بابا سو سو گڏا گاڏا نه ڊوزرن تي کڻي اچتن نه بابا. بس صحيح آ اتي جهاز اتي مڃ لاهينجانء. جاتي تون چوتن اتي ئي لاهتن تون پئسا ڀرتن بابا ڀلا ڇا. ها نه مان جو چئين هي سڀان پهرين تائين جيئن پاڻي منهنجو اسٽارٽ ٿي. هل حبيبي هيا هيا سامان ڪلهي تي نه کڻندي آ نه هل حجتون ته گڏا گڏا حجتن ته کڻي اچتن نه. پاڻي ته مٺو آ نه. پاڻي مٺو ته مصري حجتن ماکي حجتن. ها نه پڪ آ نه. مان ته چوان ته اگر مسن هجي تون مان توکي چکان تون. بس ٺيڪ آ. تون وڃ تون. مان وڃان هاڻي. تون هاڻي وڃ تون، سڄي ٺل کي اطلاع ڪر تون، لين پئپ وڇا تون، فٽ ڪر تون، سڀاڻي بور لڳ تون، تون ڪروڙ پتي هج تون. بس سامان آ نه ته پوء فٽ ڪنداسين تون وڃ تون بس تون وڃ تون. مان وٽ وري ٻيا پئسا آهن جي وري لينا وٺندم. ڳالهه ٻڌ تون، تون هتي بيهه تون، مان وڃ تون، ٺيڪ آ، مان سامان کڻي اچ تون. ڳالهه ٻڌ، الحبيب هي هي آ ڳالهه منهنجي ٻڌ تون، ڪن کولي ٻڌ تون، جيستاڻي مان سڀان موٽ تون، هن پلاٽ کان پري نه هٽ تون، متان ڪو قوضو ڪر تون، چنڊا تنهنجو پئسا پاڻي ۾ هج تون وري. معنيٰ هتي بيٺو هجان هج تون، هج تون، هج تون، ماني به هتي کاء تون، پاڻي به هتي پيء تون، چانهه به هتي پيء تون، هتان نه پري هٽ تون. نه ويندم بابا نه ويندم بس تون وڃ منهنجو ڪم ڪر. الحبيبي هي هي آ مون کي خبر پئي آ پاڻي مٺو هج تون. ها بس ٺيڪ آ. الحبيبي السلام عليڪم. ها وعليڪم السلام. هتي يار هاڻي بس ويهي رهانس. حقي چئي حقي ٿو بابا ائين نه ته وري قبضو ڪري وڃن ايڊي وارو ڪرين نه قبضو. مان رستي ۾ اچ سامهون ۽ نالو کنيو مان ته حاضر. اڙي هڪڙو منٽ مان ڳالهايان ٿو ڳالهايان ڇا آهي لياقت خير ته آهي. بس ائين بيٺو آهيان مان چيو تڙڪي تي جهٽڙي. پوء دٻرين ڇو ٿو. نه ائين مان بس بيٺو هوم نه پنهنجي خيال ۾. نالو به کنئي مان جو ٻڌم. نالو ته مان چيو ائين نالو اچي ٿو اهو مان چيو ايڊي اچي ٿو ها ها مان کي ڪو مسئلو آهي پگهر بگهر اچن ايندا نڙ تي ڪا ڳالهه پگهر ڇو ايندا با الله خير ڪندو. مان کي ائين لڳي ٿو ڪا ڳالهه آهي. ڪا ڳالهه نه آهي بابا ڪجهه ئي نه آهي. نٿو ٻڌائين ته ٺيڪ آهي خير آهي پر پوء ٻڌ ٻڌاء سڻ. هيڏي سنگت ماڻهو هاڻي توکون ڪهڙو لڪايان. هن هتي صبح عرب آيو هتي مٽي چيڪ ڪيائين. چيائين مان کي چيائين هتي تو واري پلاٽ ۾ پاڻي مٺو. هتي صبح عرب آيو هتي؟ ها. وري مٽي به چيڪ ڪري ويا؟ مٽي چيڪ ڪري ويا مان کي چي پاڻي مٺو. هي سڄي ٺلهه ۾ ٻيا پلاٽ ئي عرب کي نظر نه آيا پلاٽ ئي تنهنجو نظر آيو. هاڻي پوء الله جنهن جي ٻڌي تهان ته سڙو ٿا. اسان ته وڏا سڙون ٿا توتي سائين. ها پئسا ڏنا ته مان صبح سامان لهندو پٽ. پئسا ڏنا اٿئي؟ ها. گهڻا؟ 5 لک. ماري ڇڏي. نه پئسا مان ڏنا آهن دانهن تون ٿو ڪرين. دانهن ڪيم دادا هاڻي اصل ۾ جيڪو اهو عربو هيو نه. ها ها. چئي ڇا پيو ڪهڙي اسٽائيل ۾ هو ڪيئن هو اها شيء ڏٺئي جبو وبو هيس. نه جبو ته نه هيس. پوء عربو هيو اهو. ڪپڙا پاتل هئس ههڙا. اهڙا ڪپڙا هيس. ها اهڙا ڪپڙا مٿون وري هيئن وري مٿون اسٽيل جي هي لڳل هيس اوڏانهن جي ٺهيل هيس. اسٽيل جي هيس. ها ها هيئن هيئن هتي جيڪا لڳل هيس. اٽي واري ڇاڻي ته نه هئي. ها اها ئي ته هئي نه. پوء اها اٽي جي ڇاڻي آهي نه. تون گهر ڏي اٽو نه ڇاڻيندا هيا. پوء اهو معني ايرام انهي جو وڌي آيو. ايرام ڇا جو هو اهو. ٽوال ته تون به وٺي سگهين ٿو نٿا ملن ڇا شهر ۾. پوء معني. اڙي اهو ڦري هئي ٺڳ ٿي. شبير ننڍاڻ سڃاڻي؟ نه. اهو شبير ننڍاڻ هيو نه ميان جي ڳوٺ وارو. ڪافين ماڻهن کي ٺلهه ۽ ڦري ويو آ. ماکي رسي آ نه هتي ته هيئن پاريو پاسو وٺي ڀڄي وڃي ها پئسا به نه وٺائي ها. ور تون اسان جي هي مٽي هي هي هن مٽي ۾ هاڻي تون مان کي ٻڌاء هن هن ۾ ڇا ٿيندو هن هي ڇڙو هتي گند ڪن پيو آ 5 لک مان کي چيائين نه هن چيو مان 5 لک ڏي کڻي آ ته صبح پاڻي مٺو. هن ۾ مٽي وجهرائي آ تون؟ نه. ڇڙو گند وجهرايو اٿئي نه؟ ها. هتي مٺو پاڻي نڪرندو گند ڪني ۾. پوء معني 5 لک ويا. هي سڄو پاڙي جو ڪچرو هتي اڇلن ٿا نه. نه 5 لک ويا هاڻي. ويا ئي گم ٿي. هاڻي مان اهي سمورن کان وتان گهٽي وارن کان مان چيو توهان کي مٺو پاڻي جي ڀرڻ جي ضرورت ئي نه پوندي هاڻي. هاڻي مل موڪارو تيز آن هي پلاٽ کپائي هاڻي انهن کي پئسا ڏي. ههڙا ماڻهو اصل تهان به سائين دل ته چئي ٿي ٿڪا ڪڏائين. هڻ هڻ مان کي الله حقيقت آ مان هڻڻ جي مان وڃان ڪاڏي پيو هيڏي وڃان پيو هيڏي هيڏي وڃي پيو اهو ياد ٿي معنيٰ پئسن جي توکي خبر نه پئي پئي. نه مت اچي يار مان ته چئي ويو آهيان. هاڻي سائين توکي پئسا ڳڻي ڏيندو. جي نه آيو ته پوء ته عقل سکو. پاڙي وارا مون کي ڪٽيندا گهٽ گهليندا گهڻو. ته پوء. هجتن يا امير هجتن. غريب ڀاء اهو پلاٽ. لعنت پوتن تون امير هجتن ته پوء به هي پلاٽ پڪ تنهنجو هجتن. هائو بابا هاڻي هلون مسيت ۾. بس لعنت پوتن تون هاڻي ڪروڙ پتي هجتن. مڇني کڻ اتن، بورنگ بلڊوزر تي اچ تن، هيلي ڪاپٽر تي مان سعودي مون لا تن. جهاز تي. جلدي کڻي اچ تن، جلدي کڻي اچ تن. 5000 جا نوٽ اٿئي. مان بس ڪروڙ ڪروڙ ڪما تن. آهستي ٻڌندا وري. پئسا تنهنجا پاڻي ۾ لڙتن لڙتن. پاڻ سڀاڻي نه. سڀاڻي بس هتي هن ٽيم مان اچ تون. ها. تون بس هتي گڏا گاڏا ٻه ٽي تيار ڪر تون. تون وڃ تون. مان وڃان هاڻي. بس ڳوٺ کي ماڻهن کي اطلاع ڪر تون. ها. لينن جا پئمپ وٺي اچ تون. فٽ ڪر تون. ها. سڄي ڳوٺ شهر ٺل کي اطلاع ڏي تون. پئمپ وٺي اچ تون لين وچ. هن پلاٽ کان پري نه هٽ تون متان ڪو قوضو ڪر تون چنڊا تنهنجو پئسا پاڻي ۾ هج تون وري. معني هتي بيٺو هجان هج تون هج تون. اوڪي اوڪي. هلي. هتي صبح عرب آيو هتي مٽي چيڪ ڪيائين. پئسا ڏنا ته مان صبح سامان لهندو پٽ هتي رزق. اي پئسا 5 لک. پئسا نه رهي. ها. گهڻا؟ 5 لک. اي. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.